ٹانکی کرا۔ چدا، ادا بھی لوگ نے، نے، مردم ہا؟ ادا مردم ہا۔ یہ ہمدا۔ اچھا، اچھا۔ ما اصل ایران مردم ہاں۔ شما اصل ایران ہے کہ؟ اصل میں ایران ہے کہ۔ ایران کون جگہ؟ سک دولت باز گون بوتا۔ ہاں۔ گو، پاس، اشتر درست گون بوتا۔ زبردست۔ ہاں، واری بوتا، وتی میراث یلہ داتگا۔ اچھا، بلے راج شے راہیں کہ ما لوبی بازار راہیں، ما شما رواگان لوبی بازار۔ ماشاءاللہ، اے راہ پکا ہیں۔ دیم پہ مئے روچ برکت نیمگا ہیں۔ کسے نوکیں مئے چینل سرا اتکا انگا سبسکرائب نہ کتا، گڑا آئی سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں ٹوہیں دلبڈی و کمک ہیں۔ اے چہ داستان چہ مئے وتی چینل ہیں، ایشی لائک، ویڈیو نے لائک کنگ، سبسکرائب کنگ مئے واسطہ یک بلائیں معنی داری۔ وقتا واجہ مردم بوتگاں، مردم بلوچی وش ات کتا۔ ہاؤ جی، ہاؤ۔ ہاؤ۔ اے نا، نوں مرچی زمانگ ءَ گار نوں گپ جتے چیال ہے۔ چیال ہے، بس جی چیال ہے۔ چونے تو جوڑے۔ ہاں، تو چیال ہے؟ ترا نہیں تے۔ نہیں تے ہو۔ تے کرنا نا، نہ ہاں۔ جی سر، ہمیں وڑ ہوتا۔ مرچی ہمیں دور رکھا۔ کہ لوبی چیا گوشیں بازارا؟ لوبی ڈگاری نام بوتا ہے نا، وقت زمان نا پیرے نا نام کتا لوبی، لوبی ڈگار ہے نا۔ ہاں۔ خدا بدن نو چواریں چی حسابا نو، ہما حسابا نو، ما وقتا کوئی بنا نشتا تھا۔ تو کوئی بنا بوتے ساریا؟ جی سر۔ ہاں، تی پتے زئی، پیرکے زئی، کوئی بنا بوتگا؟ ہاں۔ پتے زئی، پیرکے زئی۔ نا، مئے پیرکانی زئی و ہمے جاگہ بوتگا کہ چہ بنیادا مئے وتی جاگہ ہو نا، ملکت ہو نا۔ ہاں۔ ما اصلا ایران مردم ہاں۔ ایران۔ شما اصلا ایران ہے کہ؟ اصل میں ایران ہے کہ۔ ایران کون جگہ؟ ایران کسرکند ہے گا مردم۔ زبردست، ہاں، زبردست۔ ایران ہے گا۔ اے بازار چمیشہ گنم کسر بوتا گڑا؟ آؤ۔ ہاں۔ خدا بزاں مئے پیرین نو ادا اتکگاں۔ ہاں، آؤ، اچھا، مئے جنگ و بجنگا اودا گپتگاں۔ جی، جی۔ گڑا اتکگاں ادا، اشاں گڑا جنگ و بجنگ ہمدا پدا ہما مردم اتکگاں ہمدا جنگ و بجنگی کتا۔ ہاں، واہ۔ میگانی مدد و کمک اے میر مرداد بوتا، اے بزنجانی۔ ہاں، واہ۔ گڑا میگانی مدد زیادہ ہمیشہ پدا ادا مدد کتگاں۔ آؤ، ہمیں داڑ آؤ۔ او زمین سرا نشتگاں گاجزئیانی۔ ہاں۔ نصرآباد گاجزئیانی۔ آؤ، ہمیں سلیمان، کنٹیدار سلیمان۔ آؤ، ہمیں پارٹی ہے گا۔ ہاں، اچھا۔ نو ما، مئے مردم کہ چا پیریں چانگو اتکگاں، چا ناصرآباد نیمگا جنان بوتگاں، مالدار بوتگاں، شان مال باز گون بوتا میگا۔ جی آؤ۔ سک دولت باز گون بوتا۔ ہاں۔ گو، پاس، اشتر درست گون بوتا۔ زبردست۔ ہاں، واری بوتا وتی میراث یلہ داتگاں۔ ہاں۔ ایران ءَ کسرکندا وتی میراث یلہ داتگاں۔ ہاں۔ نو ادا کہ اتکگاں، اے گڑا گاجزانی دستا کپتگاں، ادا گوشتگ شمارا ادا جاگہ نہ بی، شمئے مال باز ایں، اے شہر توکا۔ ہاں۔ شما چو کنے، ادا مارا جاگہ ہستیں، نام کسر ایں، نوکی بدا کسر ہما وقتی نہ بوتا۔ ہاں، بوتا۔ میگانی گٹی بساری بوتا۔ بوتا۔ ہاں۔ آؤ۔ او کچری۔ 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 ہاں۔ شمئے مال دولتانی جاگہ کچری۔ او ڈگار مگار ما دنگتا ہچ نہ بستا، مئے پیرینا یک یک گونڈکیں گونڈکیں ڈگارے بستا۔ جی ہاں۔ شما برو ہمودا بنندے، شما وتی پیما ڈگار بہ بندے، وتی پیما ہمو جاگہ بنندے۔ بنندے۔ مئے نو اتکگاں ہمدا نشتگاں۔ اشانا پاس ماس مال باز گون بوتا؟ دولت باز گون بوتا۔ گوک بھی مانے بوتا؟ گوک، پاس، اشتر، درست گون بوتا۔ ہاں، اچھا، وقت دا یعقوب، ہاں۔ میر یعقوب بوتا۔ ہاں، یعقوب مراد۔ ہاں۔ ادا شی ہمیں ایریا اتکا بھی۔ ہاں، اتکا بال بازارا، پالو علی کرا، ادا حاجی اسماعیل کرا۔ اسماعیل کرا، جی۔ ہاں، چو مئے کرا باز بری زمان ترتا اتکا۔ ہمیں تو مال، مال گون بوتگا؟ ہاں، مال گون بوتگا، مال دا اے پشتا مئے ڈگار توکا بوتگا۔ ہاں۔ دولت ہمدا گون بوتگا۔ بلے، بلے، ہاں۔ ہمدا چیزی وقتا نشتا۔ بلے، ہاں۔ آئی پر ڈگار دا نہیں؟ اے نہیں، نہیں۔ میراث نہیں؟ اے نہ، میراث نہیں۔ ہاں۔ میراث آئی رنگ و جاگہ آیا دست نہ جتا پہ میراث واسطہ جاگہ۔ بلے، بلے۔ ہاں، تو بے مرادا جاگہ دست نہ جتا میراث واسطہ۔ اے لوبی بازار مسیت تنے یکین وجہ؟ جی سر۔ یکین، پیش ما میں نیست نا؟ پیش ما نہیں۔ شما رمضان گڑا ایشی تراویح کیا وانیتا؟ ملائی کارا رمضان ہمارا وانی نہیں پڑا۔ ہاں۔ واجہ رمضان کارا، رمضان۔ ہاں۔ تن رمضان کارے۔ جی ہاں۔ شما جمعہ نماز کجا روے؟ جمعہ نماز کنچتی آ رواں، ادا ڈنکا ہو بھی۔ تو چونی کجا روے زیادہ؟ ہاں؟ تو زیادہ کجا روے؟ من زیادہ نہ شتگاں، مرچی دو سے، دو من سے جمعہ۔ جمعہ من نہ شتگاں۔ ما چونی کنچتی آ شتگاں، وہ من وہ لاگ نہ بیتا۔ کنچتی نزدیک تی واسطہ اے بازار اے؟ ڈنک نزدیک ترے۔ اے نزدیک ترے گندے۔ او ما کمو نو، کمو راہ وشتریں۔ او کمو چما کمزور۔ ہاں، چما۔ من جم چم نباں۔ او چم چو مجھے تو کاں، تلکے مجھے تو کاں۔ چو متے چیزا گن تو چو مجھے۔ آپریشن کتگا؟ ہاں؟ آپریشن۔ پیش نہ داشتگا؟ پیش نہ داشتگا۔ اچھا، پیش نہ دارے؟ 3 سال ساری پیش داشتگا کمکے۔ انو تو پدا پیش پہ داشتی نا؟ نو من دیں تا پیش نہ تو مشتا قسمتی بھی ہمیں کم روچا۔ اے عمر چچ سال بیت عمر تئی؟ ہاں؟ چچ سال بیت ترا در عمر؟ عمر واجہ منی بھی اندازہ 60 بھی۔ 60 بھی، ہاں؟ ہاں۔ ہاں۔ 60 بھی۔ 60 سال بعد چم جی ور دو کو مدی۔ ہاں۔ 60 بھی۔ 60 سال، و 60 زیادہ ہیں۔ ہاں۔ و 60 ترا زیادہ بھی۔ ہاں۔ من گوشا کیا کہ من اندازہ 13 سال جند توکا بوتگوں، منی عمر 13 سال بوتا۔ ہاں۔ من شتگوں شناسی کارڈ کشگا، من شناسی کارڈ زورگا من نزرتگی۔ نزرتگی۔ چہ کسان ایشی پہ 13 سال عمرا کہ شناسی کارڈ داں۔ ہاں۔ ہاں۔ بلے گڑا منی مردماں زور سر کتا۔ ہاں۔ کجا؟ دبئی ءَ بلے۔ ہاں۔ ما کسان بوتگوں، ما انچو شتگوں گوں کار و ازمت نہ کتا، ازمت نہ، ما انچو شتگوں۔ دبئی ءَ؟ او، دبئی ءَ شتگوں۔ لانچا؟ لانچا شتگوں۔ زبردست، زبردست۔ دمبا کپتگوں چو مردمان یا۔ ہاں۔ نہ تو وتی مردمان، دگہ مردمان دمبا کپتا شتگوں۔ کار نہ کتا پدا اودا؟ او، کار نہ کتا ما۔ پدا رندا منی وتی مردم ہمودا یک دو بوتا منا مان گپتا۔ ہاں۔ گڑا نو گوشتے، اشا تو آ دگراں شناسی کارڈ دیے، گڑا ای غریبی پدا نو کجا برو؟ کجا برو؟ اے چہ پیم برو؟ ہاں جی، ہاں۔ تو لازم دے۔ من 13 سال ہے توکا، عمر من 13 سال بوتا، من شناسی کارڈ من داتا۔ شناسی کارڈ من یا ما ساری ما کٹتا۔ ہاں۔ واجہ اے بازار چی چو لوگ باں؟ اے لوگ باں، اندازہ 30، 35 انچو باں۔ 30، 35 چہ بازاں گیشاں۔ ہاں۔ اے بازاں۔ ہم چون گیشتر نہ باں، لہتے انگہ باز شتا، لوگ چون ہے بازاں۔ آو، آو۔ بلے مردم درو انچینا گوادر شتگاں۔ گوادر شتگاں زیادہ، ہاں؟ جی ہو۔ ہاں، اچھا، صحیح، صحیح۔ من لگا چی چکا وقت کا، بلے مچی زمان کا محلوم۔ ہاں، اندر برابر ہیں۔ ہاں۔ نہ کٹو نے جگہ مارو دے، نہ کٹی۔ آو، نہ کٹی۔ شمے سجیں مردم بوتگاں کہ آ ٹیم اتکگاں، کسرکندے بوتگاں، ادا بازار یعنی نہ بوتا؟ مئے وتی سیاد وارث مارے ادا ہچ نہ بوتا۔ ہاں۔ بلے مئے سیاد وارث ہچ نہ بوتا۔ مئے مردمانی ذات و زورنات بوتگاں اسکانی۔ اسکانی، مئے زبردست۔ پیروک، مئے بلوک، زبردست۔ اسکانی۔ ہاں۔ مئے گاں ادا کہ منی، انو منی پتے پت مات مرتا۔ آو۔ منی پتا، منی پیرکا شتا کنٹے دارا کہودا سلامان مولدی درزادگی گپتا۔ اچھا، کہ دا اچھا۔ وتی قوم ہچ نہ بوتگی نا۔ آو۔ گڑا پدا منی دومی پیرک، توکی پیرک رحمت بوتا۔ ہاں، دومی پیرک برات بوتا، رحمت بوتا۔ آئی جن، آئی چک نام بوتا سول محمد و در محمد، دو چک بوتگا۔ آئی جنین مرتا، آئی شتا گنہ سانگے کتا۔ گنہ۔ آو، او درزادگی ہو۔ ہاں۔ آو دا۔ او دگہ منی پیرکی بوتا، کستریں پیرکانی برات بوتا، نام بوتا میا۔ میا یک جنینے دا کنٹے دارا، چنا کوہک کا پا۔ ہاں۔ گڑا کودائیاں پدا ہمیں چک دو پیداک بوتا، جنین مرتا، گڑا کودائیاں اتکا، اڈ کتا کہ بیا چکاں بہر کنی۔ ہاں۔ اے گوشت ما پہ بہری واسطہ نہ اتکا۔ ہاں، ما پہ بہری واسطہ شما من عروسی نہ آتکا۔ ہاں۔ گوشت کہ تو رو چک تیار کنے، ما چکاں بہر کناں۔ بہر کنے، ہاں۔ اے گپ گوما نہ بی۔ ہاں، ہاں۔ اے گپ گوما مہ جا۔ ہاں۔ نو چارتی مردم چما ضرورت نہ۔ ہاں۔ شاید یل داتگاں۔ ہاں۔ گڑا من پیرکاں پدا دگہ مردمے گپتا، بلوچ مردمے گپتا۔ پدا ہنچو کونو واسا پدا مئے پارٹی توکا استانا۔ ہاں۔ اے جو اسکول ہستے، اسکول ہو؟ ہاں، ہستے۔ جنکانی بچکانی؟ ہاں، بچکانی ہستے، جنکانی ہستے۔ ہاں۔ جی سر۔ ادا باجی ہم دیگا تو؟ ہاں، باجی ہم دیگا۔ ہاں، ماسٹر ہم دیگا تو؟ ہاں، ماسٹر دے نا، ماسٹر یکیا، سیٹھ سید داماتی، ہاں۔ یکی منگا تو کنٹے، کڈانی ہے۔ بلے۔ دو۔ ہاں، ادم اسکول، کر رہا ہے۔ کر رہا ہے۔ ہاں۔ میں باجی میں وتی ہیں، بلے باجی وہ میں پوسٹ نہیں دینتا۔ غریب مردماں پوسٹ ہونے دیا۔ ہاں۔ او، کڈانے، نا، تولگی والے، تولگی والے، جنین تولگی والے، ہمودا ماسٹر ہیں، ہما اے بدلیا 2 سال، 3 سال نشتا۔ چچو وانینگ، چچو کہ دیگانا ما ایشرا؟ ایشرا ما دیم کہ 25,000 دیگا۔ ہاں، صحیح، صحیح۔ بلے نو شمارا چوشن کہ آپی تامی چیزی شما واسطہ تیار ما نوری، نوری۔ واجہ، باز واجہ تو مہربانی واجہ۔ ہاں، شما کوا بوتگے؟ ما ادا عبداللہ کرا۔ ہاں۔ واجہ، واجہ جوڑے کرا۔ عبداللہ کرا، جماعت کے پد ہم تھئی کرا۔ ہاں، عبداللہ۔ واجہ بھائی۔ ادا، ادا۔ کوئی بنا؟ کوئی بنا۔ نماز وانتا؟ ما وانت گڑا جماعت کو شما انوت کے آئی۔ جماعت نہ چیت تو میں کرا جماعت نہ بوتا۔